صدف گل۔ صدف گل وش اتکے مراگش ءَ۔ السلام۔ طبیعت جوڑیں؟ الحمدللہ سر۔ صدف گل ہم گوادر ءَ سماجی کاراں ہواریں گوں، سیاسی کاراں گوں ہواریں گوں، وت ہم یک نور فاؤنڈیشن فرم، آرگنائزیشن ہم جوڑ کتا، آئی سرا ہم کار کنگا، رجسٹر کتا۔ تو ضرور ہر علاقہ ءِ توکا کار ءِ گنجائش است انت۔ ہر کس وتی وسے مطابق کار بکن۔ اطہر صاحب، مئے سماج توکا گیشتر کار ای واسطہ ضرورت منی لا استیں کہ ہر نیمگا پدمنتگی انت، وانندگی پدمنتگی، تعلیمی پدمنتگی استیں، و جان سلامتی ءِ واسطہ سرپدی، اویئرنس ءِ ہم ضرورت استیں۔ تو چچو گنجائش مئے خاص کر سوسائٹی ءَ کار کنگ ءِ ضرورت ہے؟ دشتی صاحب، باز باز مہربانی کہ تو مرچی مارا لوٹائینت اور ایک باز امپورٹنٹ جی۔ ایشو ءِ چکا کہ ڈسکشن ءِ تو ڈیبیٹ ایر کتے۔ سریال کہ انسان اللہ تعالیٰ کہ پیدا کتہ، ظاہر ہے تا حکمتی ہستی۔ جی، جی۔ فلا انچنین چیئے کہ آ مردم مگوشیت کہ خالی گورنمنٹ ءِ وجہ اش کہ ما یک فلا بہبود ءِ کارے کناں۔ تاکہ گورنمنٹ یک چیزے نہ کت، من یک چیزے کت نہ کناں۔ جی۔ فلا و بہبود ءَ پر ہر مردم ءَ تا یک جذبہ بیت، یک جوشے بیت، یک ولولہ بیت، اور یک ہما کہ تو وتی یک قوم ءَ پر، یک وتی سماج ءَ پر، یک وتی سوسائٹی ءَ پر کوشش کنے کہ بہتری آرگ ءَ پر۔ جی۔ تو یک ایفرٹس کنے تو منی خیال چی تا سماج ءَ پر کل اچ بہترین اقدام ہمیش انت۔ جی۔ چاہے تک کہ است آئے دینی گوشے، چاہے مذہبی گوشے نے، چاہے روایتی گوشے نے، چاہے کہ دنیا دستور گوشے نے۔ جی، جی۔ دنیا دستور ایش انت کہ ہر مردم تو پہت چی کت کنت۔ جی۔ مردم ہمائن، انسانیت ہمائن کہ تہ دگہ وتی یک سوسائٹی دگرے واسطہ چیزے بکنے۔ چیزے بکنے۔ تو منی خیال چیت یک لکھا پڑھا ایک مردم، یک تعلیم یافتہ ایک مردم، یک باصلاحیت ایک مردم عطا اللہ تعالیٰ کوالٹی دات ہے کہ آ اتی وت اوار اوار معاشرہ تا دگہ فرد ہستنت، آنی فلاح پر کار کت کنت۔ جی۔ یلکہ مثال کے طور پہ بعض فیکٹر ہستنت، مثال ما نی ڈیٹ میں مئے پیشہ وکالت ہے۔ ہاں۔ وکالت ایش نہ کہ خالی تو کیس وتی کیس آنگور بی۔ تہ معاشرہ تا انچنین برائی ہستنت، آنی خاتمہ پر تہ کس پٹیشن فائل کت کنے۔ جی۔ یک مظلوم ہستے کہ آئے گور ظلم بیت نہ گئے، تا آئے کس مدد کت کنے۔ جی، جی۔ آ ہم یک فلاح ہے، آ ہم ریہیبلیٹیشن ہے کہ آئے کس سماج تا یک مصیبت تا پھنسیت ہے، اگا برائی اشتا ہے کش ہے، یا آئے ہیلپ کنے، آ بے دوبارہ کس وتی لائف ہما سسٹم آ وتی چلینیت۔ تو منی خیال چیت ایش ہم یک کس نہ ذمہ داری تا کہتے ایک باز مزے فلاح ہے۔ جی، جی۔ انچن ایجوکیشن تا ہر مردم کار کت کن۔ مثال من لکھا پڑھا ین، من 20 مردم نیادینن، 20 اسٹوڈنٹ نیادینن، وتی سوسائٹی ءِ تہا کہ بھئی من ایشاں کس نہ ایکسٹرا، پرچہ مئے ذہن ءِ تہا یک چیز فیڈنگ کہ ہر چیز ءَ گورنمنٹ کنت۔ گورنمنٹ کنت۔ ہر چیز ءَ گورنمنٹ کنت۔ ٹھیک ہے، گورنمنٹ اگر کنگ ءَ یک چیز کت نہ کنگ ءَ، مئے بحیثیت یک لٹریٹ، یک معاشرہ، یک فرد ءِ، ما وتی کردار ادا کت کنوں۔ من ہیال کناں منی سراؤنڈنگ کل الٹریٹ انت۔ من کوشش کناں وتی سراؤنڈنگ ءَ کم از کم من چون کناں کہ بھائی اے منی سوسائٹی تا تعلیم نے، من کوشش کناں یک وتی کیپیسٹی ءَ، جی، جی۔ وتی پیمانہ ءِ کچا، وتی حیثیت ءِ کچا من تو یک فلاحی کار کتگ کناں تعلیم ءِ حوالہ چ۔ جی۔ انچو صحت ءِ حوالہ چ، یا انچو اللہ نہ کد یک انچو آفاتے کہتے، یک حادثاتے کہتے، ہر مردم یک کس وتی معاشرہ بھلائی ءَ پر، وتی معاشرہ فلاح پر آئے کس نہ پازیٹیو رول ادا کت کنت۔ جی۔ اگر آئے تا یک شعورے بیتے۔ بلے۔ تو ہر مردم ءَ کس یک، اللہ تعالیٰ یک شعور دات ہے، ہر مردم یک ریسپانسبلٹی، وتی ریسپانسبلٹی ادا کت کنت۔ باز جوان۔ جی شرفداریں اشکنوکاں، لازم ہر یکے وتی گنجائش، بلوچی ءَ ہر مرگ بال وت، ہر کسی وتی گنجائش و طاقتے کہ وتی سماج توکا کارے بکن، تو لازم مئے چاگرد گیشتر ضرورت استیں کہ مئے کرا ہر وڑیں مسئلہ وتی جاگہ استاں، ہر پیمیں نیزگاری وتی جاگہ استیں، ناوانندگی وتی جاگہ استیں، و ہمے وڑا سرپدی نہ بوگ و مہلوک نزانت، نازانتی۔ تو اے دراہیں معاملات توکا بازیں انٹرنیشنل ادارہ ہستاں، سرکاری ادارہ ہستاں، یا انچیں پروجیکٹ ہستاں کہ اودا بلوچ گورنمنٹ نیمگا یا وفاقی حکومت بھی، صوبائی حکومت تو اودا زورے یا وتی مہلوک واسطہ یا وتی میتگ و ہلک واسطہ ہم کارمرز کنے و تو پہ مہلوک گہبودی واسطہ کار کنے تو لازم اے جوانیں چیزے، ایشی پشتا یک ثواب و نیکی ہستیں، نیکی ہمراہی ءَ، لازم اے دگرن واسطہ راہ و در پچ بں۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ گوں ما ساڑی انت صدف گل رخشانی کہ آ گوادر ءَ نشتہ۔ صدف گل، تو چے سرپد بئے او تو ایک کار کہ سٹارٹ کتا تو ہم تو ساری ءَ گوشت کہ منی مات ءَ ہم اے ہر مہلوک ءِ فلاح و گہبودی واسطہ کار کتا و پدا تو آئی ءِ رندگیری کتا۔ جی، تو سر۔ باریں اے بابت ءَ بگوش کہ چے وڑ انت؟ جی۔ سر، شمو چندے ما تئی شکریہ ادا کناں کہ تو وتی پروگرام ءَ مارا انوائٹ کرت۔ اور سر، اے کار ما اول سرا وتی منی ماسا ءَ کار کرتگاں۔ جی۔ مختلف، مطلب، سماجی کاراں تا آئی مزنیں رولے بوتا۔ اور اشائی پد من، مطلب، کنٹینیو کرتا داشتا اے چیزانا۔ اور من ہم باز مختلف چیزاں تا کار کرتا۔ ایجوکیشن سر ہم ما کار کرتا۔ گونڈو نے، مطلب، باز گونڈو ءِ تعلیم ءِ چیزے، اسکالرشپ ءِ۔ اور ما ہیلتھ سرا ہم کار کرتا۔ مطلب، ما مختلف چیزاں سرا کار کرتا اور اے کار وتی ما دیما آورتا۔ تو سر، مطلب، ہمیشی وجہ چہ ما پولیٹکس تا شتگن۔ منی اصل مقصد ہمیش کہ ما پولیٹکس تا ہم، منی مقصد ہمیش کہ ما وتی عوام خدمت بکنیں۔ جی۔ مطلب، مئے اصل چی ہمیش، مشن ہمیش کہ ما وتی عوام، مطلب، یک وڑا خدمت بکنیں۔ نو ہمیشی چہ وڑا، مطلب، ما وتی کار اسٹارٹ کرتا و دیما برتا۔ او اے کار کہ شما کتگاں، اے ترا فنڈنگ کجام ادارہ رستا؟ سر، مئے، مطلب، فرسٹ فاؤنڈیشن ہے، نور فاؤنڈیشن ہے منی۔ تو، مطلب، مئے کرا ہچ وڑے ڈونرز نیستاں، مطلب، مارا ہچ وڑے سپورٹ نیستی، یک نیمگ چہ ہم۔ تو اپنے مدد آپ ءِ تحت آں۔ ہرچی کہ، مطلب، منی جند ءِ دست ءَ بیت یا منی فیملی والا کننت منی گوما ہیلپ، اور مئے چیزے ادارہ استاں، آیانی نیمگ چہ کم بازیں، مطلب، مارا ہیلپ استیں۔ گڑا، مطلب، ما وتی کار ہمیشانی چیئے چہ کم دیما برتا سر۔ جی۔ چو، مطلب، مئے کرا خاصیں چیز نیستیں کہ۔ باز جوان۔ جی شرپداراں، لازم ہر کارے کسانیں بی، بلے آئی اہمیت وتی جاگہ استیں کہ آ بنیادی پدا لازم کہ کار مزن و شایگان بی یا آئی راہ و در پچ باں یا مردم واقف بی، چہ ادارہاں چہ یا انٹرنیشنل ڈونر بواں یا ملکی ڈونر بواں، تو لازم آہاں چہ مردم فائدہ چست کن، وتی علاقہ ءِ دیمروی واسطہ، وتی ملک ءِ دیمروی واسطہ یا مہلوک ءِ واسطہ کار کن، تو اے حوالہ کار کنگ ءِ ضرورت است۔ جی، لانگو صاحب، انچو کہ مذہب اسلام ءَ مارا درس دنت کہ انسانی حق و انسانی حقوق ءِ زیادہ لحاظ کنگی و دیما شتیں ملکاں تو بچارے آہاں انسانیت ءِ بہبود ءِ واسطہ ہمچو سائنسی ترقی ءَ بچار یا میڈیکل ترقی ءَ بچار، ہر وڑیں ترقی ءَ بچار کہ آہاں ریسرچ ءِ بنیاد ءَ مزنیں دنیا ءِ توکا مزنیں تبدیلی آورتا۔ او تو لازم اے کہ عبادتیں ہم ہستیں، آہانی ویلفیئر اسٹیٹ ہستیں، ریاست ہستیں، یورپ ءِ بازیں ملکاں کہ آہانی رہبند، پدا سنٹرل ایشیا ملکاں تو بچار۔ تو لازم مئے سماج توکا اے چیز ءِ ضرورت ہستیں کہ ہر نیمگا غریبی و نیزگاری ہستیں۔ تو چے سرپد بے کہ اڑان چے بوت کناں اگاں کسے کار کنگ بلوٹیت تجربہ؟ جی۔ بش صاحب، چونکہ تھا گوشت نا کہ ما وتی کمپیریزن کنوں دومی ملکاں گور نے۔ تا مثال وتی ملک تا، پاکستان تا ہے اور ترو در ملک تا حال کنے ابودا تئی ویلفیئر کار باز زیادہ بنت۔ نی کلان سر تو تو حال کا مئے دا رمضان شریف آ مثال کے طور کہ بیت مہنگائی عروج پہ کیت۔ الٹے۔ ٹھیک ہے نا؟ مطلب ما ایشر سمجھوں بحیثیت چے، بحیثیت قلعہ اسلام۔ لیکن وقت کہ مہنگائی، انچو مئے تہوار کہتے چونکہ رمضان شریف ہے۔ اے ٹائم کہتے مخلوق ایشر کست یک پروفیٹیبل ان منتھ سمجھتے۔ ہاں۔ یک بزنس ماہ سمجھتے۔ ہاں۔ لیکن ایش برعکس، تا غیر مسلمانی اسٹیٹ آنا بر، غیر مسلمانی کہ است ملکانا بر، آ بودا پرتک کہ است، آ باقاعدہ پیکیج دینت ترا۔ ہاں۔ تئی کہ است پرائسز آن ڈاؤن۔ ڈسکاؤنٹ دیاں۔ ترا ڈسکاؤنٹ دینت کہ تو تی اے چے، اے شم یک ویلفیئر ہے۔ کہ یک کمیونٹی، یک مذہب مخلوق کہ است، آ چی طریقہ وتی تہوار اور چی آسانی یعنی طور کہ است وتی چیا گوازینیت۔ جی، جی۔ لیکن بدقسمتی ہے، مئے، ما گوشم ما اسلام قلعہ، اسلام اجمے دار چیزی بیت، اجمے دین، لیکن وقتی کہ تو ادا حیال کرے، مئے ہر مردم کوشش کنت کہ من ہرچکہ کہ من بینیفٹ زیران چہ مسلمانان چہ من زیران۔ جی۔ مسلمان ہیں، مسلمان کوشش کنت بھی مسلمان من زیادہ سے زیادہ بینیفٹ ہے گران۔ ہاں۔ لیکن تا ہمیں چیا کمپیریزن کن، دومی ملکانا برا بودا کہ است نے، ترا کس سبسڈی ملی، ترا کس ریٹن کم کنن دین ترا تاکہ وتی طریقہ کرے۔ ایشو کس چے آنی نظر ءَ یک ویلفیئر ہے۔ ویلفیئر، ہاں۔ لیکن مئے اسٹیٹ تا، مئے جند ملک تا، ما مسلمان کس حال کنن، ما چکا زیتے نشت، چکا مارا زیادہ منافع بیت۔ جی۔ تو نی تا یک اتارا کمپیریزن کو وتی کمیونٹی اور آ کمیونٹی ہم تب کمپیریزن کے۔ تو گپ ایش ایشی بنیادی سبب چی بوت کتے کہ الم؟ بنیادی سبب ایش انت کہ لیک آف ایجوکیشن ہے۔ من یک ہمیشہ یک مثالے دئیں کہ ما ابدا قرآن شریف ءَ وانم عربی ءَ۔ بلے ما یہ فہم ما و فلسفہ نہ ٹھیک ہے، ما خالی وانمے کہ بھائی من عربی ونت قرآن شریف، بس من عالم فاضل ہاں۔ ریڈنگ کو۔ لیکن قرآن شریف کہ اس کمپلیٹ کوڈ آف لائف ہے۔ مختلف وتی مکمل انت کہ یک ضابطہ اخلاق ہے، تئی کہ زندگی گزارگ یک ترا یک درس داتا اللہ تعالیٰ کوڈش۔ ما خالی آ قرآن شریف عربی ءَ وانم، ما ءِ ترجمہ، ما ءِ مطلب، اگر ما پوہ بوں، ما ہمے چی ہمے دا کروں۔ پرچہ اسلام ہمے گوشیت کہ ہر چیز تہ بہت جوان سمجھے، تو تی برات مسلمان پر تو آئے جوان سمجھ۔ لیکن ما گوشم نا، من مسلمان برات را چکا فائدہ کا من زورت کرا، من ہمے کا زیادہ فائدہ کا زیرا۔ تو گپ ایش کہ تہ اے کل چیاں تہ کمپیریزن کن کہ وتی سوسائٹی اور آ سوسائٹی۔ ادا چوشن، ادا مئے سوسائٹی ہے، تہ منی خیال ایش کہ کل لیک آف نالج ہے۔ معلومات تئی کم ہے، تئی کس نہ نند پاد کم ہے، تئی دیگہ کمیونٹی انگور کس کمپیریزن تئی کم ہے، تو روئے دومی کمیونٹی انگور ایڈجسٹ بیت نہ کرے، تو دومی کمیونٹی انگور روئے وزٹ کن، تو آ کمیونٹی وتی کمیونٹی حال کرے، ولا تو واپس کے وتی کمیونٹی کا، تو گوشے نہ، من کس وتی کمیونٹی انگور فیئر نہ ہاں۔ ترا ولا ایک چیز احساس پیدا بیت کہ نہ، من تی سوسائٹی اگر من تی کس نہ مخلوق اگر فیئر نہ ہاں۔ تو اے چیز، اے کل چیز لیک آف نالج ہے، لیک آف ایجوکیشن ہے۔ لیک آف انٹریکشن انت کہ تئی کہ مخلوق ءَ گور تئی انٹریکشن کم انت۔ تئی ذہن ءَ چین صرف اور صرف کہ است، تئی ذہن ءَ یک چیز ایر انت کہ من چون فائدہ کٹن، من چون کہ است بینیفٹ زیران، من چون زیتن کسانیں مردم یا چون زیتن امیر بان۔ تو گپ ایش کہ ایشا پر کس نہ کلان مزن ایش کہ تئی یک آگاہی مہم جوڑ کن۔ چونکہ ما گوشگ ما ایجوکیشن چکا کار کنم، ما ہیلتھ چکا کار کنم، نہ، ما باید سماجی رابطہ جوڑ کنم۔ ما سماجی ان مخلوق کس نہ نشو نما کنم۔ ما وقت مخلوق نشو نما کنم، مخلوق تا احساس پیدا بیت کہ بھائی من ہرچی یہ پوت ہما چی بہتر سمجھان، وتی سراؤنڈنگ پر سمجھان، وتی کمیونٹی پر ہما چی بہتر سمجھان۔ گڑا واللہ کس چنو بیت، اے معاشرہ تا اسٹیبلٹی کیت، اے معاشرہ تا برابریت کیت، اے معاشرہ گڑا کس ترقی گڑا راہ گامزن بیت۔ پرچے اگر تہ نین مئے ہمے اسٹیٹس جوڑ بوت کہ غریب غریب تر بیت نہ گئے، امیر امیر تر بیت نہ گئے۔ نیاما چے بیت، ویکیوم آتک نہ گئے۔ ویکیوم مزن بوگے، گیش بوگے۔ ویکیوم کے باز گیش بیت۔ غریب روگے بالکل ڈاؤن بیت نہ گئے۔ امیر کس نہ آئے اور پیسہ است، آپ بزنس کرنے کا زیادہ امیر بیت۔ نی نیاما کہ ویکیوم کریٹ بیت گئے، اے ویکیوم فل کنگ کس پرچے ڈسٹینس پیدا کت۔ امیر غریب نیاما باز فرق پیدا کت۔ اسلام گوشیت وقتی کہ جماعت بیت، نماز اوشت کیت، اللہ ءِ دیما کل برابر انت۔ آیتا یک چیز نیست کہ امیر ہے، اے غریب ہے، اے کس معتبر ہے، پڑھا لکھا ہے۔ وقتی کہ پاد کئے اللہ ءِ دیما اللہ اکبر بیت، کل یک صف ءَ پاد کئے۔ تو ایشا پر کہ مارا معاشرہ تا انٹلیکچوئلز ان۔ ایشا کس یک لیبین آرت نہ کنت، تئی ڈولیں تو ماشاءاللہ کس پی ایچ ڈی کتگ ہے، ڈاکٹر ہے، میڈم سماجی ہے، ما وکیل ہیں، آ ڈاکٹر ہے۔ کل کہ وقت نندوں، کمبائن نندوں، سارا جوڑ کہ نہ، مئے کہ مسلم کمیونٹی یا مئے معاشرہ یا مئے کس موجودہ سوسائٹی، آ کس کتاں کہ راہ ما گفتے، آ راہ کس مارا ترقی اچ بجائے مارا ڈسپرس کنت۔ مارا کس تے مطلب یک چیئے تا تقسیم کنت۔ ڈیوائیڈ کنگ ءَ مارا۔ آ چی مئے شمئے کل انٹلیکچوئلانی کس نہ نندگ سر جوڑگ کہ اے گیپ ءَ مارا چون ختم کنگ بیت۔ گڑا کہ مئے معاشرہ کہ اسٹیبل ہم بیت، مئے معاشرہ ترقی بکن، مئے معاشرہ تا تمام سہولت ہم کائیں۔ باز جوان۔ جی شرف دار، لازم انصاف یک جوانیں چیزے، جسٹس دنیا توکا دیما شتگیں ملکاں، اسلامی حوالہ گپ بو تو لازم آئی فلسفہ زرتا عملی طورا ما بس نمائشی حسابا چیزاں زوریں، تو لازم آئی اثر ہمے وڑا باں۔ ما پریکٹیکل نہ ایں، ہمے خاطرا مئے کرا آ وڑیں انصاف ہم نیستیں، آ وڑیں ویلفیئر گندگا نیستیں، یکے دومی چیٹ کنگ، رد دیگ و دھوکہ دیگ و دگہ بازیں چیز ہستاں۔ رمضان مبارک ماہ گران بہائی و ہر بدیں چیزا ما وت کنیں۔ ایشی ظاہر بی کہ ما برائے نام بازیں چیزاں کنیں، بلے عملی طورا آ کہ اسلام ءِ روح ہیں، چو کوڈ آف لائف ءِ گپ جا اسلام ءِ، تو آئی ءِ سرا ما عمل نہ کنگا ایں، تو ایشی اثرات لازم آئی ءِ سجے سوسائٹی سرا کاہاں۔ تو آ دیما شتیں ملکاں، اگاں ما بگوشیں کاپرانی ملکیں یا نان مسلماں، بلے آہاں وتی سماج توکا انصاف ہمچو آورتا، مردمانی حق و حقوق زیادہ داتا کہ آودا زندگی اسٹینڈرڈ برز بوتا و آودا دگہ دروگ و دزی و ڈنگی کم بوتا۔ لازم ما نوں آ چیزاں نہ کنیں عملی طورا، تو لازم آئی نقصانات زیادہ بوت کن۔ صدف، انچو کہ مئے پروڈیوسر منظور ترین ہم جستے ہیں کہ بھی اے کہ شما سماجی کار کنگ لوٹے، خاص کر چے وڑیں شمارا مشکل دیما کیت ہیں، او تاکہ آؤکیں مردم سا، اچھا، چونیں شمارا پازیٹیو ریسپانس رسگا ہیں، مطلب ہما مردم شما گوں ہمکار بوگ لوٹاں، چے وڑیں صورتحال ہے تاکہ اے دگہ مردم اگر کار کنگ بلوٹاں، تو آنی واسطہ آسانی بی۔ سر، مئے کرا انگت چوشیں مردم نیاتک کہ آ مطلب مارا سپورٹ بکننت۔ ما اگر وتی نیمگا چہ چیزے کار کرتا، مارا اپریشیٹ ہم باز کم مردم کرتا۔ اور بازاں ہاں اپریشیٹ ہم نہ کرتا مارا۔ کہ مطلب مئے سماج تو یک کمی ہم بیماری ہستے کہ مطلب کارے بکن، دومی تعریف ہم نہ کن۔ تعریف نہ کن، آئی پد چکے کوشش کن۔ پشتا۔ پشتے کنتے۔ نو ہمے وڑا ہر چیز کہ ما مطلب وت کنگ لوٹے اور ما کرتا، ما انچو وتی کارا وت دیما برگ ءَ۔ جی۔ اور اپریشیٹ مطلب چی نہ، ما اکثر وتی جندے عوام است کنگ ءَ۔ ہاں۔ مئے وتی مقصد ہے، مئے ہر مشن ہے، وتی مشن سر دیما روگ ءَ۔ مارا کسے اپریشیٹ کنت تو آئی شکریہ، نہ کنت تو ما وتی کارا او دیما بریں۔ جی۔ تو سر ہمے وڑا مطلب ما چے کنیں، مطلب مارا جو خاص چی نیستے۔ جی۔ و جنک ءِ واسطہ دراہگ و کار کنگ چنچو مئے سوسائٹی توکا مشکلات ہستیں؟ سر، مئے سوسائٹی تو سک باز مشکلات ہستیں جنک ءِ سر۔ لوگا چہ درآیگ، اول تو گپ ہمیشیں کہ آئی لوگا چہ پرمیشن نہ رسی۔ ہاں۔ ماسے نیمگا چہ، پسے نیمگا چہ، براسان نیمگا چہ۔ تو سر، ما گوشیں باید پرمیشن برسی۔ ہاں۔ یک فیمیل را ہم ڈنے درآیگ اور آئی ہمے چیزاں کہ میل کرت کنتے، فیمیل ہم کرت کنتے۔ جی۔ اور مطلب، ما گوشاں باید پرمیشن برسی کہ فیمیل بیت دیما، وتی کارا، مطلب، وتی عوام استا، وتی چیز استا کار کرت بکنه ملک واسطہ۔ باز جوان۔ جی، شرف دار اشکنوکاں، لازم مشکلات تو ہر شعبہ نیمگا ہستیں، بلے حالاتانی توکا اگاں تو یک سماج ءَ، معاشرہ یا مہلوک ءَ چیزے دات کنے تو لازم اے ہمت ہے۔ بلے منی ہیالاں واقعی مئے سوسائٹی توکا نیگیٹیوٹی یا منفی سوچ ہمچو زیادہ ہیں کہ واقعی تو اے کارے بکنے تئی پشتا کپاں و تئی خلاف باں، بلے ایشیں کہ ایشاں چہ بازیں انچیں مردم است کہ ترا تئی کارانی سکین دیوک استاں، تئی توسیپ کنوک استاں، اے وڑ نہیں کہ اے وڑ نہیں، بلے آ بلکیں کم باں، بلے ہستاں۔ تو لازم تئی کار ظاہر بی، پدر بی، تو سوسائٹی ہم ترا قبول کن، معاشرہ ہم ترا قبول کن، دنیا ہم ترا گندی۔ بالکل۔ تو ایشی چی، اے دگہ کہ ادارہ ہستاں، سیر و ازگار مردم ہستاں یا آرگنائزیشن ہستاں، آ ترا سپورٹ کنگ گوں، تو الما ایک ضرورت ہے۔ جی احسان صاحب، انچو کہ کار کنگ ءَ واقعی مشکلات تو ہستاں سماجی حوالہ، بلے باز مردم ءَ کتا، ایدی اور شخصیت ءَ کہ آ دنیا توکا یک بلاہیں نامے، تو زانگ بی کہ اگاں کار ہمت ءَ گوں بی، دل پاکی ءَ بی، تو لازم مشکلات ءِ ہمراہی ءَ پدا یک سوبمندی لازم بی۔ انٹرنیشنل سطح ءَ ترا ہم کامیابی سوبمندی رسی، ہمے وڑا ترا وتی معاشرہ و وتی ازگار و سیریں مردم ہم ترا سپورٹ کنن۔ تو اے بابت چے گوشے؟ سر، گپ ایش انت کہ وقتے تئی عزائم صحیح بنت، تئی نیت صحیح بیت، تو وتی معاشرہ ءَ گر مخلص بئے۔ جی۔ ولا گڑا تئی اگہ کسے مخالفت کنت ہم نہ، ترا کہ است آ ہرٹ نہ کنت، ترا ڈیمیج کت نہ کنت۔ پرچہ تئی نیت، تئی سوچ وتی کمیونٹی ءِ ویلفیئر ءَ پر انت۔ مشکلات تو ہر چی ءَ پہ است انت، ادا ما نشتگاں مشکلات ءِ چکا نشتگاں نہ۔ یا ما یک خبرے کنوں، ما ہیال کنوں کانسیکوئنسز چی انت۔ ہاں۔ لیکن گپ ایش انت کہ وقتے تئی سوچ